Exercice 5, page 41. On réalise le circuit de la figure 237. Figure 237. L'interrupteur K est ouvert. Représentez les connexions à réaliser avec un oscilloscope pour observer sur l'écran l'oscillogramme de la figure 238. لكن هون عم représenter les connexions يعني عمل التوصيل représenter les connexions à réaliser avec un oscilloscope. Les connexions de l'oscilloscope شو هن؟ l'entrée والماس. connexion de l'oscilloscope. طيب بدنا ننتبه نحن في صغيره. التنسيون اللي عندي اياها هون la ligne lumineuse se déplace vers le haut. se déplace vers le haut معناتها في تنسيون. لو التنسيون ايجال زيرو الليني لومينوز وين بيكون؟ على الزيرو على هذا الخط هون. معناتها نحن في عندنا تنسيون هون. ما قال لي على مين بدي اوصلها. بالاكزرسيس بالبروبلم ما قال لي على مين بدي اوصلها، انت بدك تنتبه. هيدي انتربتور اوفير، لايك انتربتور اوفير، شو صارت السيركوي؟ اوفير. طيب افترض انه هيدي بي لامب كان ضوت اللمبه، لا شو معناتها؟ التنسيون اللي لها زيرو. طيب هيدي التنسيون اللي لها زيرو. طيب اذا التنسيون اللي لها زيرو التنسيون اللي لها زيرو، معناتها لو كان موصولين على هيدا الديبول او على هيدا الديبول شو لازم يكون؟ كان الليني لومينوز لازم يكون هون على هيدا الخط. طيب الليني لومينوز ما على هيدا الخط، اعطيني انه في تنسيون. معناتها مين الوحيد اللي في عندي تنسيون؟ عندي اياها هي البيل. هلا la ligne lumineuse se déplace de 3 divisions vers le haut. بالبداية se déplace vers le haut, donc la tension mesurée est positive. La ligne lumineuse se déplace vers le haut. Se déplace vers le haut, donc la tension mesurée est positive. طيب l'oscilloscope toujours mesure U entrée masse. Oscilloscope mesure toujours U entrée masse. لكن معناتها الانتري وين بدها تكون موصوله؟ بدها تكون موصوله على البوزيتيف، والماس بدها تكون موصوله على النيجاتيف حتى يطلع التنسيون بوزيتيف. يطلع التنسيون بوزيتيف الانتري وين لازم تكون موصوله؟ على البوزيتيف. وين البوزيتيف؟ هيدي البوزيتيف. اي حرف؟ حرف البي. وين ما بدك هون فيك ترسم الفلاش اللي لها تقول عنه ايجريك، وهون فينا نرسم الفلاش ونقول عنه هو الماس. اوكي؟ دونك l'oscilloscope mesure l'oscilloscope mesure toujours U entrée masse. L'oscilloscope mesure toujours U entrée masse. Alors, l'entrée, قبل ما نقول alors l'entrée, U mesurée par l'oscilloscope est positive, car la ligne lumineuse se déplace vers le haut. Donc, car la ligne lumineuse se déplace vers le haut. Alors, l'entrée de l'oscilloscope est reliée à la borne positive de la pile. P est leur masse à N. Partie B. La sensibilité verticale, toujours بس اسمع كلمة sensibilité verticale, symbole SV égale 2 volts par centimètre. شو استعملها هون؟ centimètre. شو بنستعملها نحن؟ division. Quelle est la valeur de la tension mesurée? Quelle est la valeur de la tension mesurée? لكن الفالور de la tension mesurée تلقائيا شو صار اسم التنسيون اللي عندي انا؟ تنسيون ميزوري يو بي ان، لانه الانتري على البي يو بي ان. طيب شو لازم يكون انا عارف؟ الاس في ومين هسه كمان؟ ايجريك. الايجريك شو يعني ايجريك؟ نومبر دو ديفيزيون فيرتيكال. نومبر دو ديفيزيون فيرتيكال. كم عندي ديفيزيون؟ وحده، تنتين، ثلاثه، واصله على 3
على البلس 3 division. Y à quoi? Plus 3 division égale UPN égale SV fois Y égale 2 fois 3 égale 6 volts.